خیات وزیری رات کڑای فرمائشا و پډیر خواهشا سمیسری ورتالی کی و بسید کوریشا حجی شریف جان کو می تسنگ نن فنا شو ورنا جدا شو وپمرگیرنا فنا ولدی دنیا شو وبل سنشتا دا غمونو سلسلی دی غمناری دین گل محمد تا ډیر ګرانه وکه ګرانه ورزش پیدین وعلمگیر وزیری غم کی دیرا گیرا وجڑی ید مرحوم حاجی شریفا وکا غم درنا چا پیرا یبل جنزیب عبدالقادی دے کری زوانا وڈر بار مانا وڈر خفا دی در پسین وگرم سالیمانا محمد نصیر کو جار پتا پسی جاڑی گی ہوا پسڑا دار دیگی وسط یدنا اور تمام وکا مختا مختا کیگی وگران انصاف وزیر دا سنگ نفانا کیگی وزرعی دار دیگی وحکیم خان اور پاسی ڈیم وکڑیز یا چاڑی گی توری گونڈائی کلی اٹول کلی چاڑی گی ہوا پزڑا دار دیگی وحکیم خان در پاسی ڈیر وکڑیر دار دیگی وٹول یاران در پاسی جاڑی کر زمانا ہوا دی پریشانا وجنزی تا دیر غلی ہوا یاران دوستانا وہر چستر گونا بسوخ کی بائی دلی ہوا چیتا درنات للے وستا پا مرگ فندی خرچاو وصل گئی واخالے ید وزیر حکم یو مشرف مکرانا وحاجی صاحب شریف جانا ولی وڑور پاسی ڈیر وکڑیر کوئی ارمانا دا غمگین مرسیا دا حاجی شریف جان مرحوم بیات کی فرمائش کڑے دا لکا ہریو محمد حیات وزیر او حاجی نصیب جانا او حاجی نواب جانا او اکرم جانا او حاجی عمر جانا او محمد رسول او حاجی رحمت جانا
او چرمن للمرجانا او کریم وزیر او محمد جانا او حبیب الله وزیر او سید الله جان وزیر او رخم باز اختیار باز او گل محمد او حکیم خان او علمگیر وزیر او عبدالهادی جان زیبا او محمد نصیر سلیمان رضوان او انصاف وزیر آواز بلندی کی پڑے رمینستا سرور جناب مبین وفادار والسلام